او جݙاں عرش تے ڳیوں سئیں ٹھمک ٹھمک تے، او چال سلامت ہووی۔ جنہاں زلفاں دیاں رب قسماں چاوے، او وال سلامت ہووی۔ او وچ جنت دے جیندی آواز سݨو، او بلال سلامت ہووی۔ جئیں نیزے تے چڑھ قرآن سݨایا، او لال سلامت ہووی۔ ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں، ذکر تیݙے، ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں۔ توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایں کروں، تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایں کروں، عرش تیں توں ناں گھنیں میں اتھ چمیندا رہ ونڄاں۔ عرش تیں توں ناں گھنیں میں اتھ چمیندا رہ ونڄاں۔ ذکر تیݙے یار دا، ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں۔ توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں۔ لوکی تاں پڑھے حج نمازاں، لوکی تاں پڑھے حج نمازاں، ربا میݙے ذمے لا ایہو۔ سہرے تیݙے محبوب دے میں سݨیندا رہ ونڄاں، سہرے تیݙے محبوب دے میں سݨیندا رہ ونڄاں۔ لوکی تاں پڑھے حج نمازاں، ربا میݙے ذمے لا ایہو۔ سہرے تیݙے محبوب دے میں سݨیندا رہ ونڄاں، سہرے تیݙے محبوب دے میں سݨیندا رہ ونڄاں۔ ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں۔ توڑے وصل ہووے سامݨے نہ اکھیں دی سکھ لہے، ہجر وانگوں رات ݙینہاں ہنجوں وہیندا رہ ونڄاں۔ ہجر وانگوں رات ݙینہاں ہنجوں وہیندا رہ ونڄاں۔ ذکر تیݙے یار دا، ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں۔ توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں۔